أما نا ناچا شرعين ناچا صحيحين كون غصبين كاتو زرنا قال جونشيس سكول أشي بس يتكانون زرنا غصبين يسكاتشين مسجد أشي بس يتكانون إنسان زرنا كاتو غصبين يسكاتشين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال أمير المؤمنين أفضل الصلاة والسلام: رب عالم قد قتله جهله وعلمه معه لا ينفعه. عالم مغمو خيجي جهل پوسر تفهمت با سپریک زیرتان دی سببی که خوران نابود بسد و علمه معه با این که علم پو لا ینفعه خی علم پوسید کلا نفتن منید. آقای شیخ انوار یریسیس یری کنا یری دوستان کنیسیس مسجدی که تقریبا لو چوغانی شسون کارگیلی انو مسجد امام علی می تقصیت پیدی مسجد پو شخص زورگویی که شیعه علی ابن ابی طالبی تکس پیدی گی مسجد پو شخص شیشان از گو شخص دیانو مؤمن کنی گو شخص پیدی ده مسجد پو جبران اشی بسه نه چانسان نه مشتیت حکم چیمت پا نه هنگا متولیگ این یعنی چیز کرد زیر باید بگه چند سامت با گی مسجد پو لچوغانی شوی سو غصب بسه دل زاله داره چوک گی مسجد پو نه مسجد پو کرکن پو لسان غصب چچین مدرسه دکان پو لسان غصب چچین زیر باید بی بیانات پو چوک تنگت یری بیانات پیانو نyankan ngamal artak facacaz in agar cik nyankan kulacang artak fam yenduk zere zere in jaspu tamizot pinsuk pan girinje sapu hacamen min pa jutol bayan bacamen min pa yari tampianu tanaqusyot amir al mu'minin afdalus salatu wassalam yaqul yang kasal bin siyot syarrul qaul ma naqaza ba'dhuhu ba'dhuh بدترین قول پو چرمن قول پو دوین بی ارزش قول پو دوین نقض بعضو بعضا کلی قول پو کلی قول پو چقد کلی اولی که اسپری یعنی چیز رید دسپرو اسپروش چقد اولی که دی مسجد پی بار یعنی اسپرا تغنوک اتا چکلا فیکسون بیگیو دکده اتو شیپت پیت پیل زلا دفون نات ایکا من زورگویی بس فینستانس زیر نوک و دی مسئله پونا گی مسجدی مسئله پو اصلا مربوط میت بی مسئله چیکین مسجدی مسئله پو خدای لامیانو دولا نتیس پنیک تانس مسجد چیک سناده مسجد پو هسکلا نتی پید بس کرچین بغبور ری بس کرچین زیر پو اصلا دو مربوط میت ده دی فرزنا أمير المؤمنين في حديث بأنه رب عالم قد قتله جهله وعلمه معه لا ينفع بدون إيه دولا مثال عوام الناس تنما يتبت بولا تم تشود بس كي نا نتي سكاتيك لا أتيك شيئا ندفشون تقسيم شاتوسو جيرين جمعية العلماء انجمن جمعية العلماء مدرسه اثنا عشریه پو در تیس بان کارگیل پایین تیس مبرل تیس خمینی زره یان تخکان پوسان چچین زره باید بی ده توضیحات یان تانگه ده و الا تیچ مربوط دور دو اصلا ربط میت اصلا اگر ای مثلا طولت کرمتان سو فینستان سو جون اصلا جو ربطه ده فرزر باگی مسجد بلا مغاوت بسه مسجد بوگی موقفا پو که زسناری نه غصب این غصبی چکین شگان مدرچه یک دفعه درچه نه اگر که تو نغما جمسون سه خود انجمن جمسون سه دیگر یان که تو که زسناری نه غصب چچه یعنی دره یان که تو سخت تیز سکول نغما جمسون سه نه دیگر یان که زسناری نه غصبی چچه اما اولی که جمعیت العلماء یاد کن کنیانون نه
يرزز كان ببغاوات بس كيز دي آية دولا بعنوان جمعية العلماء نبي سوغا يا جمعية العلماء ينتوك صدوك جمعية العلماء ينوك جمعية العلماء يدنا تيز معنا تشكمت تيز تقتادي كن جمعية العلماء تنفق خب دي أسيا جمعية العلماء زي منا حسكيلا مثلا تيز يد كان پودولو سانا سكول پولا توبچا چونك دي شكاريلي انزر باید پو لیکن انجمان پیدیو تولو توبچا یا انقلاب مهدی پر جنباز خان پور سانگ تا گونگی کارگیلی انزر باید پو ده حسام پو عوام فیره تان سے گینامی انقلاب یا سامت بربادی بس دران یا چوک بربادی شروع بیتا لو نیشو ساق پو غصب زرم مشست پا ده چوک متا ده وقت غصب زرم ده چوک پتا سوها ایلا غصب شچین ایلا غصب شچین یعنی یرسی هسکلا جودو لغصب زرم مشکلات سونگاتی ده آنونا کارگیل نا دی جنگ دوران یانو ایران نو پره تانست پره کال تانس کان پویان اچا چون چتانا تو من نکنتا غصب زرم گوس ایران شلوغ یون سے یا سومانا ادیا پره تانس کان پوسان دو سایان خوا غصب زرم گوس جونا توس پو یا کربلا حسینیا تانسیو ده حسینیا پوسان کی شاد گوس نماز غصب تانس و چوت سولا ایلا غصب اسومانه یوم ممیان چا یوم پقبول ره بسه چا تان تمیز مسون اتی سکیات پونا ایوم علیهم السلام باریان خدای لان می تاسید مسجد بولا ناس تانس پنی دو ناس پنی تانچان اتی اتوس ده کده پنی لنجا پد بسه دران سق پونگا تا مسائل پجو یونچا وانجی مسجد غصب چچسمین مسجد غصب چچمین زر بیوت پت چین یعنی مسجد یا ناس اجازت تان پیاق بچنا وقتی که متوالیس گفته چیک نه گانگ ما یونسز گفته او دز گوچو کان پو متوالی مت بین سوگا مت بین ناین سیس ایک از گوچو گفته کان مگر اسلامی سکولی مت بینا گنده ساقو جا مسجد میانو جا مسجد اسلامی سکولی جاس کان موجود کان منی نا جا مسجد بگوریانو حتی لذا اینی سانزر نسان ایلا غصب چچاسین پس یو اینسو چغانوار ینتی اتا پاپو پا سامچ پنی تانسکان پو اینسو دی کنا داری ینان سوسیس دی کنا پنی حسالین میو چاچیک نا دو چیک دشتی کارگولی آنونی دو اینزس نارین سامچ چنده بسو گلتا سے سامچ پنی کنتس تانسو سامچ تانسو گلتا سے حساب بس پنی لنچنی اونا دونا دو شارگوز ده چاچینا مثال پو خونان باطل ده گوتو مثال تان مایوت پو میلتام چیک گمرایی تانوک نینگاتا هسکیلا مثلا ناز امام بارات سومرا تبانوک تونما تمانوک چیتین دیگر ناز بات چنگا ماران مانا خدا الله یزیرو ده خدا گتوشنا سون یا او دیگر اسکول کانون ناز مثلا چین سوزر بنی یزیرو ده ایکا یسومنا کون کاریزین کو یسومنا ویکیپینو تولا چان نگاسه کانگریس پلس کولن بیایت بنا نگازرت یعنی تمارو کو حرامین زر بنا تمارو پانسان مرگوز ده یعنی حسابیان دی ساپیکا چانیا ناتس تمارو چیلا تانسپت خدا ایلامی تانسپو ناتیشی دنا ختم سون تمام سونسی دولا یعنی ساز که اجازت تنگ منینچا ماتم سرا پولا مسجد پولا اجازت تنگ نگافیاق با ینچا غاز اجازت تنگ متولی مسجد انزر میں تنگاما حقت اما یرانس ناسون سے مسلک تانسیوت سوک او ده مسلح تانسیوت نگا مسلح اتا تانسی پیاق بنا ینگا جایز نمین پس مسلح یرس تانسیوت بنا یران مقدم تانسیین یرس دکا یسومن سزدگیک جاکسیوت سوک یرس دکا ما کمبال چی جاکسیوت سوک او دوست نورنگا پیاق بامیان ده مسجد بنا اماین نا یه تو کمبال بنی اجازه لینه تانس من یرس کمبال بو جاکسون ما جاکسون ده نا یری اجازه گوشمین نا اجازه گوشمین لذا جيتو غلا سومانا مسائل مدرح بچا دون دي مسائل دي سومانا مدرسه اسناشريه مسألة بنا اي شخصي مال بيانو ده شخصي مال بيانو كاكافون شنام اي نندا علماء نندا مجتهدين كل تتبتا يعني كنتان اي كرام بيدوك جا خوار تتجا خيلة عجيبه هنا بيدوكين تنازع چانا متانس كان پوت عدالت دونچين مشيد عدالت بسانشين نا ايك نا ككانو غاما ليس پينچوك پنا نا اي لتانس باي كلين منا نا ايس چوك اشي بانيان مده چاچيگنا بايات دشتك كارگيل دره زرچو اتحاد زرچ با زرچو بي تعصب زرچا تعصب ينسكان سسفرا زرين مد نوا جيو اوالي گزر نوك ده بغاوات بسه هنا جامعة العلماء
finns därför det finns därför det finns nu. Korang finns så kan det finns så. Finns na elati bidun elati yotedana sube khubchi finns så det finns så jamiatul ulama mana epet putje yaksin tudere. Ya bin son sanna jamiatul ulama duk sera bin son sen snarina dare masjid pulasan jamiatul ulama yonchin mate yonchin ma. Jamiatul ulama son snarina girinchi yonchin من حيث ينزل مجموعة جامعة العلماء خل جامعة العلماء إن زسنارنا جهسيات بك مثلا يان ماران زسنارنا هسكي أنا جامعة العلماء يان إن زسنارنا يان لجلو حسات هو بيان جاسين تقسيم بيان جنا وده مسجد بسال جامعة العلماء شارقوشين من با آية جامعة العلماء يمين تقسيم سولن يوتا يا ممدل تيسي سولن جيوت لذا إنسابي كسبراتون एक मसाइल तियाद नसाना जुतोला جتي بتا مت بها بتا من مت به يا مثلا مالك ملكيات الشخصينا جو سومنا بيت المال تيك اوديانو تميز دوك برغزده بيت المال تيك ان كان تيك مسجد ان كان تو يا مسجد اجازه تيك يا خورا متولي دو تي دوسول چاسين اما اتيمال بو ان كان بو فرغيوت لا اتيمال بو لفون ما تقسيم چاچازين اگر دانونا فوتيك تيك كما تعمل تيك شو لما تعمل ده بدي ينزلون عقيدة خراب سلامته خد دين بينا تعتمد دين فونيس دو دين بيان يا دين بيان دوك سيوت نا دو إن أتوي المسألة بدوين أتوي شيء شو لما تعزس نارينا أگر إذا دين بيان متزسنا خاطب تمين دني دونك ماشيت مسألة أصلا رابط مت دو بيت المالين اگر بیت المال پو جامعة العلماء خودیاں اختلاف سوزس نارنا این جامعة العلماء این زدنا ٹھیک ہے دو ایک خاط پیانو مجتهدی کا زون برگوز مجتهدی کا چی برگزار برگوز اما اتی سکت پیانو کا تو خودن نیشا سونا مجتهد برگزار بچمن بلکه متانس کن پو شکایت بچنجونگا متانس ہے پس بنابراین گیرین که تو دو سوزس نارینا مسئله پو مسجدی سوزس نارینا آدمی سونکان ولی شکایت برگوش با جو نچای سومن جامعة العلماء یمین دین نچانی گیا مایون چوزر منا علماء مثلا مشتیتی حکم تانچین ما چه مو چوک پنجدس ی جامعة العلماء می این چوک انت چه مو چوک پن خوا این درچین من با یا کولا حاکم شهر شهر نارن کنتا حصه تانچین میا در حقیقت حساب بردار من مسجد فد با ماتم سنا فد با یا اگرچه اول تیس وجود نیوسنم یا ماتم سنا مسجد ساقا یا سومنا کلیک تانسانا این یا حساب بس کنین مسلم کل طلاق سوم چی مامس دشتی کاریلیانو روز با روز جوتولا خوشی اومناس کامن تانسه موبایل چوک پشیس پلو جره موبایل چوک ستانسه میون گمراهی مبوس گمراهی کافی بست تات حد جوتولا گمراهی سپرا ماتا ما جیس پرو واگذار بچین نه مشتی واگذار بوش والسلام علیکم ورحمة الله وبركاته. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى